دما و باش مینرن هجا و خوشتویج کردستان تیوی دیفچون افرو پیشش دکین مجار افرو یا دیفچون دیسان روشا آلوز و اف شر لکردستان سوریا یا هرشن ترکیا بوستر باکور سوریا و کشتنا خلکی و درکرن و آواره کرنا خلکی بردوام لگورداوی زانیاریان هزن حسده جه سرکانی جیوکشانه و هزن سر به ترکیای جهوان دگرن پسیارتتا کرن پشیوه قوناغه دید چه بید زیادتر جه 300,000 جه خلکی آواره و در بدر بونه به صدان کسات نکشتن و بریندار کرن نها چارنویسا وان دوران دید چه لحید چاورت تکرن اردوغان و پوتین روژا سشنبی بجبن اره دید چه بریار دیسان هندان و دوه نافبره دا کرد دید چه کت و چه کارت یان چه بابت دستانا که بشید ری لوان دا گیرکاریان بگیرید و ده پاشت روژا سوریای دا آخفت ناوید چی دبید بو گفتگو کردن سر و توریم مهوانداریا برز شلالگه دو نوینره انکسه ده کوالیسیونا سوری کریه کنه ها دناو سوریه دیگه المده که شلال تو بخیراتی خیر اسپاس ممنون لگور داوی زانیاریان حسد جسرکانی جی وکشا اوا یعنی لگور وی رکفتنا کو دناو برا ترامپ و اردوغان هبو اوا داوی راوشیه دیار گاو رکفتن جیب جید به و گود رکفتن هاتو بگوتن دوی گو قصدی خورا کشی جسرکانی وج دوری توی دوراد نابرا سرکانی و گریسپیده وحياة جعداء دولي يعني بعمق وقد بيجي بسي ودي كيلومتر قبلي حدود تركيا أو ناوچاونا چايا قورية لزوربي خلقي وي دوري براستي يعني نقبا هردو باجارة نقبا سريكانيا وغريسبي بيتر خلقي عربن أو دوري جي شبه يعني كارن بيجي صحراوية قون من دي فرق ليه هنا أو خلقي زور سكان ليتنا باجارة كي بچوك الوي دوري هي جرد بيجين سلوك أو باجار جي ببرانيا خوي صدي زيادتري نوطي خلقي وي دوري جي هر عربن أو جي يعني تفسير دي كده بهوريا مده هبونا و خلقي دوري قو عربن تفسير دك جزو بهدي او دفرج دست خدان زو بوا دفرا وقت بي خسري و جدس چون اجبرق او خلقانا دشرد اي قلا قندا و باجار سلوك جبلكي هنا خلقي جريس بيجي زو بون هوالي وان كسيدي او جروبين چكدار ايقول بيشيا ارتشا تركيا هجوم دكرن و خلق تالان دكرن اي مجمع قالكي جرنج بو براستي و همو كردار او كوم كجي بسكنه او قتلوا عاما قل دفري دس بيكر بو بيشتي ايريشا تركيا بسكنه وانها او اقر بس شيبو و سكني حياني ماوي بنجروجا بيشتي بنجروجا كامدر بيش چدبه كيك شلال بوشي بس لفي دفرت تركيا هاتيا بيشتري دفر اندجي باجر اندجي بياده هنا حسده هنا لكوبان ل حسك لقامش له حتى دغه هيت ديركي بوتشي تركيز لفي دفرت هيكر يعني دي بردوام بتركيا اتفاقيه تركيا وامريكا لدسبيكي وقت خصن قدفرا ارام شكرن سر حدود تركيا لشرق الفرات وجناف لكن لكردستان سوريا اوان كربو سي مرحله قلت بون مرحله يكمين نافبرا جريسبي وسريكاني ومرحله دومين غربي جريسبي ومرحله سيمين شرقي سريكانيه ابنها مرحله يكمل يعني حمود دفرن كردستان حمود دفرن كردستان دقت دست واده طبعا عفرين جبري شويه بفي عمليه وقت وقف بشواسري حمود كدست واده ليد بهوريا مد انها كمعادله هنو تيغورتن او ريكفتن شي بو دنا برا امريكان او تركيا انها امريكان خوش دفري كشاندن امريكان انا تاثير ورولي و هر نامين روس دكفن ميدان ممكن يجا تشندي شبه دروجه بيشده يعني تركيا لوان دفران دمينه تركيا نبهزن سر بتركي تركيا الدفريق ان هاتي دوي بمينه دوي مرحله بيشتي يعني العفرين بمينه والبابي بمينه والدفريق ان هاكا كتي دسغير كريل نقبا سري كاني حياه جريسبي هروي اللي بمينه لدفرندن تركيا ببهوريا وين بسهوله نول بخشي وكارب درباس فان دفريد اف دفريد انها كاد بيتر منطقه نفوذ رجيم سوريا هنو وروسيا امريكي تنكشاندن امريكي نما كان صفقات بتركيا بكن واردوغان الصفقه داوي اللي خسر حساب الملت كرد قبصات حزاره خلق فنابر بون وبحزاره خلق شهيد بون وخلق سيفيل وخلق مدني وزاروك ومندال وجنو هركسك او دصلات البا امريكيان نما كان اشتركار بيجن فرمو هرم في دفري ورم في دفرا دي تريج برقو معادله تيغورتن لديدار بوتين واردوغان كوبريار بيستدوي فيما هي سيشامي بيتكرن چاوری چه گوهرتن نازنتینا کرن؟ دباوریان بده او جوین قال لك گرنگو مهمه يجبو مسألة روج أواي كردستاني ويجبو في إيريشا ها ويجبو في بويراغ آنها تشيبوية كرد دبهوريا مد وأنا كسي يعني بالذات تواصلاوي هر بروسار هي وممكن روجين بي يعني بري في جواتي يعني إيروسبا
هناك بعثات الدبلوماسية روسية الولايات العالمية بين ديتن كومبون نابرا وأنا كسي بيكرن يعني إما براستي أم بهورنا كان جو روسي وكو أمريكانا هرن وی خیانت هم مزن بگلی کردر بکن و روس ناکن یعنی خیانت روس من شاورت هیچ کردن روس شو بکد بکردان من به هواره روس وابک روس استراتژیاوی دخوازه چاره سر کج مثلا سوریه ببینه امریکی چاره تشت مثلا کوایدن هبو یعنی ترامپ و ام تفض زانن اداره امریکا دک و اداره عالم تفیج دک بمنطقه و کمپانیا خو وکو شرکه خو وکو سروک کمپانیا کی لفیده دگره ولا خساره دگره فیدل کویدره به ویدک ترامپ بدوی خو گو امی لشکری خو سوریه بکشین جناف کردا و چوب کردات برابج برگ کرد نکارم پرابدن لأمی والشکری امی سوریه کردستان سوریه امی بین سعودی برگ سعودی پراددن روسیا بو دگل امریکا ری ندا کو بریارک لجوات اولهیه لدجی ترکیه بدر کردن لهرشه چاوا کرد یعنی دل خوب بس روسیا خوش بکه دم که دکو اول چند سال دیگل امریکا نزدیکه امریکا تدریب دکه دیگل ما نزدیکه تزانی سیدا کرد به هوریا مد دوی هیک خو تفد نکن سلکیده لی روج مر اثبات دکن د دسپیکا قیران سوریه حیان ها امریکا هیچ نه دوستی کردای یعنی براسیل سوریه لروج اوای کردستان تشکیش بو کردا نکری یعنی او افروج داویج هر کس کیر اثبات بو روسيا ممكن هناك يجولوا باشتر بيجبون مسألة سوريا يعني روس وقع متفض زاني جبري سي صالة رشنوسك دستور سوريا نيفسان دي تيد اعترافات بما في قال لي كردو دي بيجي دفيقو حكمك ذاتي روشنبيري حقيقي جيبو كردستان سوريا هبه ودفي اعترافك بملتي كرد هبه وكو دوين مكوين قل سر خاقا بافو قال خدجي وشريكي قلاني سوريا باوجي اول روسيا روس دبيجي يعني او رشنوس هذا سوريا هربلا بو خلقي تباخون قيامه بس اول لجنه دستور نوينرين كرد كيمن تيدا نوينري كرد راس تيد كيمن بهوريا مد فضبول دفي مسألة دي هناك ملعبه كردا دبوجي يعني كرد نأنا كسيتنين وقوام تفزانن وأوبوزيسيون سوريا جي نائتلاف تنية كردا قريب ودريا ائتلاف عندما كخو بيجاندا كوميتا دستوري ودريا أنا كسير جي عندما خو بيجاندنا بودو خلق الدين يعني منصات الدين أوبوزيسيون سوريا منصة قاهرة هي أو موسكو هي تيار الغد هي هناك منصات الدين هنا خلق الدين كرد وكو بارتيا بيشورو وكو تحالف وكو بيادة وكو وان أحزاب يدر دورا بيادة تنوينر هنا دنا بوتش يعني او فيديو لسربو از فيناشتر تمام بكم اف جروبين دني كردي سوريا دنا وفان بشي اوبوزيسيون دي بانا بيغمان هر يكي جواوي اندام كاد اندام واجي وكو انا كسي ويبشون انا كوميدا سوريا بوتشي نهات ناف كواليسيون افبرز جواد بي يعني مخابن افان بارتيا تبا خدان در دورا بيدي وبخطابه بيدي تاثير دبن يعني وبخطابه بيدي جبجي دكن يعني بيدي وقو ام تفزاني دسبيكا شورش دي خاص كردا دوري اوبوزيسيون سوريا بك ودوري جلاني سوريا وشورش سوريا وحراكا سلمي قل سوري تشيدبو افان بارتيا جن هما اني زمان نافيوا قال لكن طبعا زورن هموجي دوي فلكا بيدي درنوتين وخا دوري اوبوزيسيون سوريا كرنا دبهوريا مد افانات نافا بشي اوبوزيسيون دي بانا اطارك لسوريا هي ناف كردا ديجر بيجن تحالف شاربينج بارتيا بيكتي اوانا وهيئات تنسيق نزيكا هبن وقت هيئات تنسيق شيبو او شريكه افابون ايبون لشامل صار 2012 بو نظام سيزدا بو درست بو وقت يقول هيئات تنسيق بو بشك جدستايا بلندو اوبوزيسيون سوريا باعترافك ناف دولتي اوانا تد نمان او قدنا في هيئات تنسيق دمابانا اندامك يا اندامي وا شبانا كوميتا دستوري جبرغو هيئات تنسيق قال لك اندامي وا د كوميتا دستوري هنا منصام موسكو هي منصة موسكو هناك نزيكي نظامه وإيمانا واتيك گفتگوی بنظام رو بکن ناف کردات جی پارتیه ولو هنه ما مستحمید درویش وای آن هکا للشامه ما مستحمید و منصة موسكو نزيكي هبوانا منصة موسكو 4-5 اندامه واشنو كوميتا دستوري و يكي ما مستحمید جی پارتیا پیشورو دناف دبا ولو وهنو تمثيلا كرد تعديل بوا دو كوميتا دستوري دي لي كردا خو نزيك نكر جواكا سيفيلي كردي جي يعني خو نزيكي متحده ويو ان نكر باش بوي مفهومي باش وكو سوريا دن نسبة باش بين 6 كس شوبانا حصة متحدة بينجي كسي وايد لجنة سوري قائمة وانا همو جواكا سفيل همو منظمات واري خراوي مجتمع مدني خاني زيك متحدة كرن مخابن بسر حزبها فبون
بس چه حزبان ابن هناك بيدا بسر بيادي وبون هناك بسر وحدة وبون هناك بسر تحالف وبون هناك بسر احزاب محزاب وبون بيتر يعني او كسي سربخوي حقيقي سربخنه ومنظمات المجتمع المدني وما في مروفان كسي كي كرد خوا بيشكش نكر يعني از هنا كان نازكم حزبين وسكرتيري حزبابون خو كانديد كربون وكسر بخوا اي باش متحده بكنين بينابي يعني دولتن استخبارات واهنه افزان هدي كيج ماتشي وشاواي بولو كرد نرجع تمثيل واد كوميتا دستوري هنا كي كت بيك ائتلاف تمثيل نكر هلا دسبيكي كرد نيك منصن كرد نيك تحالفن كرد مخابن لسوريا برشان اما ما قال لك هول داغ كرد لسوريا بيكبن لي طرف يدن نذكر يعني وما زيدي بيمان كيجي لفيدري دو بيمان من هوليري امذكرن من اشراف سروق برزاني دي ويقلد هوكي امو بياده وما بارتي دي تبع امو بيمان جيب ذكرابا ندقه في رفشه وحاله كردان افانت كوميتا دستوري دي بهوريا مدروشا ميداني يجي وانا افروشوا تفدا مزاني بو جو بياده فيتو تلكال سر هي وبياده جما تبع بدرزاني بو فيتو لسروانه وهبونا بيادي وممارسات بيادي جي براسي بوزريعات مزند دسي تركيا ده تركيا ايريش كر عفرينجي وانها ايريش كر شرق الفرات جي دفريدني كردي اگر بيادي لجير ماسيبا وانا كسي اللي بيشبا واجهه سياسي با جو كردا قريبا تشتكي وابكرا ممكن هكا وضع كردا نا وضع با انها يعني كيك الشلال هيتا ديتنكو امريكا جد خازيت خوا لبيادي ديسان نزيك بكتابه اوا ديسان غازيه مظلوم عبدي كريا بتش امريكا تلفون دنابراوي وترامب هبوا اوا يعني هولا كيك وبيجهن الركافتنك لا انك ناخذت ركافتن هبا مثلا كردستان سوريا و ايريشا داوين ها بوي مادك انتخابي لامريكا يعني همو كانديد سروكاتيا امريكا بيشتي ده مهدي يازمت هالبجارتين تشيبن همو اكري مادك انتخابي وشر ترامب دكن بيجن ترامب خيانه بكردار كرو تخليج كردار كرو كرد بتني هشتن وكرد او كرن وكرد او كرن ترامب جيو اداره امريكا انا كوش كاسبي دو خازن جو خنيجي كيف مساله بيكونوا فيهته مي سرخه راكن اف مساله بحد ذاتي خوجي هناك فدا كردي يعني مساله كردي انا هكا هنو بو مسالك ناف دولتي بو يم مسالك همو كانديدين امريكا وهمو بارتي لامريكا وكونغرس امريكي ومؤسسات دا صلادار لامريكا دوله العميقه ولاوروبا جي الولاتاني جهان جي خلق مناقشه كن وگفتگو دکن بهوری آمده چونا برز مظلوم بو امریکا و گازی کردن امریکا جیر بهتر دوی اطاری دیوید و چرچوه دیه جبو گفت ترامپ کاری به هنه کی وجه خاصی پی بکه و اف پیمان داوی جی قدنا برا ترامپ و اردوغان دچی بو لسر حساب کرده بو بهتر طوق النجات بو وگو عرب دبیجن جی ترامپ رجی و جی اردوغان رجی وجوان فصائل جنابي خد كن ارتشان اجتماعي قل بيشا ارتشا تركيا بون خلق دكشتن وشرجي ذكرن وعالم تالان ذكروا او ذكر يعني بيتر طوق النجاة بجوار اللي ايجو خسرين ملتي كرد بو كرد فنابر بون وكرد هاتون كشتن وكرد شهيد بون بس ديفان آلوزيان ديفان رويدانان لايرن خسار هر كرد بويا كيكي شلال کی سرکفت کی دوران باشه امریکا لبرانبر روسیا تنازل کردن اول چه دیگه هینید باوري عمل يقول لك يفيدكر بيتر تركيا بو اردوغان بو اجندي خو تحقيق كرن برغا اردوغان جيد ازماك داخلي دي بو متوازني بود هل بجارتني داويد بلدياتا 4 5 باجاري مزني تركيا دست خدان وسبب وسدما رئيسي بيتر هبونا بنابري سوري لتركيا بو جبر جو سختك شعبي هي يعني ناف تركاد ديجي وان بنابرا اردوغان اف مساله هنكي وقت بحل كر او دفرهان هاكا دسغير كري دي بيجم همو بنابري سوريا بينور ومجوار باجارو غندي نموذجي شكل يعني تنفيسك داخلي او بنابري سوري شكر دي انتبان دفرن اف 6 مليون بحث دكات هر 3 مليون دي انتبان دفران او هذا بيجي مساله بيتر تنفيسها داخليه بهوري عم مشروع اف بروجا تركيا بيجو اردوغان بيجي يعني سروكي تركيا هنيك خيالي مساله يعني تشوا بولاتك نموذجي تشيك دماويه كي دصاله كي دصاله بوهرتنا ديموغرافيه يعني لبيش تشاور يو ان لبيش تشاور جواكا ناف دولتي تشاور دي 3 مليون كسان لبري اكنجي كات ديرو كي دشي نبوي كو اشتر بيجي ولاتك بي ولاتك دسغير بك وملت يوي لا بده برد يجيش بك بنابر وملت كي ديفين شوني يعني يجبوا له اشتر بيجم اف مشروع اف بروجي كي خيالي وحياه حدك اسكرم بطوباوي يعني بل لداوي تغريده خو ترامب جيغود كورت نهار لوان دوران نما دشن عندك دوران دي بخو افاك يعني باش اخافنا دتش يعني تا كورت
جا آخا خود در کرد بچن دوره کدی آوا کن اول چه دیگه ترامپ بجید ترامب يعني وقبري أنا ما بحث كير سروك بمنطقة شركات إدارة أمريكا كو إدارة ولايات العالم يجيك وترامب إنسان كي يعني مستواتي ومستوياوي سياسي مستوى سياسي وملكاتي عقلي بهوريان بدنا نقول كي وك سروك ولاتاني تري جهاني يعني بياوك شواي خلك داوي آخر يكي قول ده آخر بويد أسره تم داوي مثلا ديارك اردوغان بير دا اخفل سروا او جوتني اردوغان درددين يعني بيشتي ويت نر جراهام تيجم وكو جراهام دي بيجي بدوسي بيدي جراهام دي شي كي دي لوبي تركيا بدفاع اردوغان دك او دفاع اردوغان دك يعني ترامب انسان كي مخابن وايو كرد بون ضحيه سياسه ترامب بدرجه كي ملتي كرد از بحسام ملتكم نهاد شاوريات چته دکرن باشه او دورن کو نهاد ترکیه داگیر کریه د جالیکه ته کنترل کردن دورن دی هر د اف د جالیکه کنترل ته کردن جالی رژیم سوریا د کی اداره یوان دوران داد دفر جور كنترول تركيا دو تركيا إدارة بك بيجومان أو فصائل شكداري نيجي كوين جروبين شكدار أو إدارة بكن عفرين شواتي إدارة كرن باب وراعي أو أنا شواتين إدارة كرن وهروها أف دفران هاجي قبل تركيا كتي بوشي وي إدارة ببه دفري ديني مان أنها بيدي إدارة ديكو رجيم سوريا هنو تي يعني روجي بيش دربازي وان دفران بويا رجيم سوريا هدي درباسي كوباني بوي ورجيم سوريا بريجي القامشلو هي وبري الرميلانجي هي اللي جي نفطي يعني نتني حضوراوي هر هي هناك باجاري بشوكتنا وكو عمودي وكو دربيسي وكو قركيلجي اوان هنو ندور هر وان دراجي هبونا حكومة سوريا بريجي الوادفران يعني هبونك بارتيش بو او بو هر دوائر بون هر مؤسسات بون مسألة تجنيد إجباري بون مسألة هنك دوائر حكومي بون ندورجن هاد دمي بيج هنو أو دوائر فقرن وإدارة بيادي يعني جبرجو تر قبول لكن وروس جي مجبور المفاوضات تركاب كن سروي إداري وسرهبونا شكداري بيادي اللي دفري أجد بينم دروجي بيج وروس هنو بيادي برو باش فقرين إداري ينجي ومسألة شكدارية عسكرية. جبرتو دخاجي تكرن كو يو إن سرپرشيا وان دوران بكت. اوه کاری که ممکنه یو ان بیتن سرپرشتی و همون دوران بکرد چه داخازن به هنه؟ تشتكي واب باش بولي من بهوري يعني اگر شرحيانها بردوام با وافهمانا داوي چه نبو ممكن انها تشتكي ولو هاتبا ميداني هاتبا حولي بحث بو جبر لانها بشتي جو اتفاقي چه بو بيديجي سر امزكري ويعني كرد جي رازين جبي بيماني بلكي كسنا ما بحث دك جيو ام بي وادفرا اداره بك يعني يا بريفه بقى شر بردوام با وقتلو عن بردوام با وتهجير بردوام با ممكن تشتكي واتشي بو وحاضريه ولو از بلكي دبون باشه ام دکارن بجن اف قناغ داویا بالوزین سوریا یا قناغ کدیا مای تبع حسین کوران یا قناغ دهاتی شهر روسیا و چکدار جهادی بید قناغ بري داويه وقت كرم كر يعني قناغ بري داويه قناغ داويه بيتر لادلب وديجي جبهة النصرة لإدلب منطقة غربي سوريا لوان دفرا وقت أو دفر جيمان وجدس واكا سادر كتن ودولة توا حكومة توا الورن ما جبهة النصرة بيقمان روشا سوري شهر سرب ميدانيا وسوريا هم بو ولاتك وهم يشقبل حكومة سوريا وبيارمتيا روس كنترول كريبه بولو مثلا حل سياسي وسهل تربه بو ريبيتر أو ببه يعني أمريكا وقت يقول خوا دكشينه اف مساجك جبو روسا وجبو رژیمجی وجبو ایرانجی دو کرم کن هون اجندات خبری ببن ومساله خو چاره سر بکن روزی آنها که قال لك پله يعني دس بمساله دك دو خازو هنو مساله پنابرا وگرینه هنو دس به آوادان کرنی بک مساله اعاده الاعمار وكوميتا دستوري جي وقوم تفزان داويا في مها قامتي دي كومبوناوي لجنيفي وروز بخازنغو اكتيف بكن وزو بزو توافقك شي بناف كوميتا دستوري دي قاربن رشنوسك دستوري وقت بانجاز بكن وروشا سوري ورده بربحلت هره هيك اشتغل الاخر بشتي حفش سالان شهر لسوريا يا شهر جيران هاتا كرن بين 100,000 كشتي 600,000 كشتي 11,000 شهيدين كرد بريندار آواربونا بمليونها كس دیسان سوریا و گریا بوروشا پیشوان رویداران هیچ نه هات کردن. روس سوریا و ناگر وک برید 2011 شورش دست پیکر. ناگر وک برید 2011 بیگمان و سوریا تازه به سوریا پیشکتی تر به دستورک نه به اوک نه به لبرا امزانه بینجی گروشا سوریا ندست سوریا دی يعني ندست رژیم دی و ندست اپوزیسیون دی و ندست خلق سوریا گلان سوریا دی نه او حلول داتین نه او لهفدکن بیتر بوی مسائل ناف دولتی و هریمی ولاتن عالم توافقی دکن لسر روشا سوریا لسر
دستورا سووریا لەسەر ئەندامی کۆمیتا دەستوری لەسەر هەر تشتی هور و بچووک ئێورد دوێ گۆ تەوافقك ناودەولەتی و هەرێمی چێ بێ حیا ئەو مەسەلاک بڕێوە بچێ سووریانە و سووریاک نەتیجا تەوافقان ناودەولەتی و وڵاتین هەرێمی بێت کردان چه به دست خو خست لوان رویدانان حتی نهاد سوریه کورد بەهۆریامە بوون قوربانیا سیاسەتی غەڵەت gelek danîn ین خو یان ین وڵاتین مەزن دەرەجا یەکی ئێخۆ کورد نە یەک بوون پەیەدێ هات لەسەر کووردا فەرد بوو وەگە ئەم تەدەزانن ومە تەوادی و وەکو ئەنجاما سیاساتی پەیەدی و ممارەساتی واش سەرێ چەند سەلا حەیان هادوان هەمگیان وێ نەتیجاگە ئیرۆ کورد تێدەن کورد پەنابەرن و کورد لە ماڵاخوا نەکانە ڕوونێن و کورد لە چۆلوچیان لە هەر دەرەکەی بەلاوەلانە کورد گۆ یەک باناوی وەڵی کوردانە ئەفبا و ژوولۆ باشتر بووە لێ هەروەها ینی تەڤ لەوێژی تەڤ زیانی مەزنگە حەقی کوردا چێ بوون و ئەف خسارەتا مەزنگ و کورداتین بەهۆریامە وی وەضعی کوردا نەوەک وەضعی قد سوريا دي صالة بري صالة 2011 جو كردي وقتي حتى بتذكرة بون بنفوس بون بجنسية بون بماف بون اعتراف بهبونا كردات نبو دستور سوريا تازه بمحل واعتراف بهبونا كرد هب بمحل وهناك ما في قال لي كرد هب تعويل ما نهول سروسات هني ما وكو انا كسي دوسي مدنا اوبوزيسيون جهنه دو كوميتا دستوري جهنه ولاتين جهاني خدي رول ان سوريا دوز الهزن ام دوسي هبنو تكليما وهنا وكو فرنسا وكو بريطانيا وكو ألمانيا هموی مساهماتی واد نیساندنا دستورات تازه هبن و بیگمان هموجی پیشگیری جمع فکلی کرد روجاوای کردستانی. جناب وجی پیاده هر همان دستالات جاران ده بید و کو او اداره خوستری کو دهاتا گوتن ده هر همان دستالات بمینه یان وجاره او رژیم و دزگه سر بر رژیم من کو ده آخفتنا اکم کن او او ده اداره پیاده جی بدن. پارتیک بتنه خو نماکاری اداره روجاوای کردستانی بکه دستوری آینده ده. نه پیاده و نه غیری پیاده پیاده و گامزانون حاجی معانی زمان ویتوک مزن لسر هیش قبلی ترکیه و هبونا پیاده قبمین لسر سری و اداره دو خطرک مزن دی و بهوریام ده ممکنه گونه مینه اما مبدا هجاره اشتغالی گوتنش پیاده رجی و رجایندن مرتبی گوتی و لسر کانالی و محترم جیبل که ما بحث کردی گلک جاره گوی آینده نجی پیاده ری پیاده خودی و عقلی خودی و ممارساتی پیاده اگر حاضر به حوارک جدی وقتی حاضر با آنها جیگو حاضر به حوارك جدي ديالوجك جدي أنا كثيرة وبارتي در بك أم همو بين يقدم وياك رنج ممكن بيدي شريك به اللي بيدي بتناخوا بذي عقلية هاج إدارة رجع فاي كردستاني وبك لسوريا آينده أفتشتكي مستحيلة. هون بالنيازنينا يعني نياتنيا بفجرين هونجي أنا كسا إما أم دائما حاضرين هر وقت كيد أمتم حاضرين جفتوجية بكم بهم أطراف كردية. وين شافرت شنا؟ شافرين أو بيجين أري أو ناكن. بيدل بيجين أري. بيدل هم مراحل هذا حوار القلب نكريه. ده هوليرا كيف دوا حوار مركر وده هو كيديجي وقت أو هل اتفاقي مكرن هرسي لديان ياليشم. دچون دیگان سینور درواز ذکرن او پیمانی جماعه امضا کردی به اشراف سروک برزانی دقتان دنو بر هوی بردان جامعه بینت کردن یعنی بینت کردن اونا روزه کیجی اگر او پیمانه چوبانا سری و آنها حالی کردال سوریا نه افبا یعنی دیگو پیادهجی و غیری پیادهجی استفاده بکرناش تجربه برادرانی ما کردی باشور متوادی به جبهه کردستانی زمانی که دی چاواد کرد همو پارتیم بچوکو مزن بيك بون وهمو بيك دوري بون وبيك حصتي بون يعني بارتيا برزاني ديمقراطي كردستاني عراق بمليون اندامي هبون يكتين اجتماعي كردستان بصد حزارة مليون اندامي هبون بارتيا بتوچي هبون وك حسك اندامي يبدا هبون اللي بعين او بهدوري ايش ذكرن وبعين احترامي وشريكه برياري بون وهدي كي دنجي ايوي بو اللي بهدي نواي بهدي كسكي بيشاخن ابين مع شديد للاسف يعني نهاكو بهدي فجر بولا رژیم و رکفتن هياكو اف بين هونجي تصور دكان كو هونجي بهمان شيباس فجرن يان لدمشق بريار دهت دان كو هنج فجر ما ام دبيني انها دمشق نا صاحب بريار ودمشق نكار بريار سر تشتكي بده ودمشق نكار روشا كرد ومساله كرد وقضيه كردي وناخذ سوريا نكار حلبك نكار ناخذ حلبك ونكار وقت يجي خدي ده صلاه بدمشق او باي تخت انها افرجيم انها عالي حاضر ده صلاه داربو كرد بين اسنامه كرن كرد بهوي دكرن مامۆستا یەک لە گوندێکی دەڤەرن گەلکی نائی مامۆستا بوو مەهاوی هەزار لیرەی سووری بوو ڕژیم ئەوتەر دەکرد گو ئەف خەتەراوی سەر ئەمنی وڵاتی مە هەیە سووریا پەرچە بکە ئەف مامۆستا یعنی تشتێک نەدا کوردا کورد برچی دکرد کورد تەهجیر دکرد ئانها ئەف ڕژیمایە بێدەسەڵات نکارێت تشتێکی بکە بریار دەستی رووسادەیە ئێمە ئەس دبینیم کوردی بدەی لاکبەرێ خۆ بدن شامێ بدن مۆسکۆ و بدن سۆچی و بدن جنێفێ باشتری شامێ سپاس برز شلال گدون نری انا کسر لکوالیسیون سوری سپاس بجنابت دیگه الماده سرچاوا گلک ممنون سپاس بوش
یعنی هجال ویرده دیفچون آماجی بداوی هاتن جی ببینن بخیر و خوشی